سݨاؤ سئیں مارکا، گرمی دا حال ݙیسو، گرمی کٹی کھڑی ہے، لیکن تہاݙا بھرا ولا وی تہاکوں ملݨ آندا پئے۔ تساں کی ایسا چسکا لوائے، ہݨ اسلام آباد دل نہیں لڳدا۔ میں ہݨ ولا آندا پیا، انشاءاللہ کل ڈی جی خان وچ ملاقات تھیسی، پرسوں شاہ جمال تھیسی، جمعے آلی وار کتھائیں تھیسی جتھاں دعوت ہوسی۔ لیکن ترائے چار ݙینہہ اتھائیں ہن، مقصد صرف تہاکوں ملݨا ہے۔ لیکن ساݙا ہکو مقصد ہوندا ہے، جتنا تھی سڳدے سکل سکھو، سکل سکھو، سکل سکھو۔ عدنان بھائی تے میں ݙوہیں کٹھے آندے پئے ہیں۔ ہݨ اگر تساں رابطہ کرݨا چاہو تاں عدنان بھائی the number ہی ݙتا کھڑے، رابطہ کرو۔ کل انشاءاللہ ڈی جی خان وچ ملسوں، شاہ جمال ملسوں، ٻیا جتھاں تساں آکھسو اتھائیں ملسوں۔ چائے انشاءاللہ میری طرفوں، کھانا تہاݙی طرفوں، کیونکہ میں تاں ہوساں پردیسی، ولا اسلام آباد وچ آیا ودا ہوساں، تے ولا جیڑھا پریں دا مہمان آندے اوندی خدمت ولا وݙی ساری تھیندی ہے نا۔ تے میں پریں دا مہمان آندا پیاں، صاحب ذرا میری خدمت تے زور دی تھیسی۔ تے انشاءاللہ ملدے ہیں کل۔